ميدان ۾ واپا لالا امير لاشاري شاگرد وري پڇي اهڙي ماڻهو کان جي چاچي نظر ئي ڪونه ٿو پئي، وري ان کان به پڇي يار هو خدا اي قسم نه کڻ مڙا قرآني ڪوڙا ٿلها فارمي ڪڪڙ پاڻ سواء تون ڪريو ئي مل ۾ به اهڙا معتبر پهلوان ويٺا آهن، جنهن جا ماڻهو انعام رکڻ لاء ويٺا آهن. مهرباني رئيس محمد حسين مري لڳاتار روزانو انعام لاء 500. دوستو اڄ واقعي خان صاحب رحيم الله گذار صاحب. پهلوان رئيس دتو رئيس منهنجا مولا ٿلهو ڪر خدا ڪندو مٿو ڦرندو. ڇوڪرا شهر ۾ ٻه ڏينهن لڳاتار انهن کي ڌڪ کاڌا آهن. هاڻ هاڻ گهر وٺي وڃي گهر. ناريو مروان ادا هيڏا هن ڳالهه ٻڌو هيڏا ڇو ٿا سبب ۾ ڪيو برو بابا هڪڙو نه ٻه ڏس نه ائين نه سڏ ڪر ائين نه سڏ ڪر ٽي جوڙ ڏس ٽي جوڙ هڪڙو پهلوان بيٺو آهي اعجاز جو گهر آهي ان جو حق ڪونه پيل اچي چال مڱڻا دوستو اپيل ٿو ڪيان پهلوان خدا ملاح کي انعام ڏيو سائين گلاب شاهه سڀني پهلوان ڦلن جو قدر به انعام ڏيو ۽ هن ننڍڙي جت کي به انعام ڏيو پهلوان ڀلو پهلوان وڪڙي راڄ جا وڙهو به پاڻ پيا. انعام ڏيو ادا سائين سائين ظهير احمد سائين چئي ٿو سجاده نجيب چئي ٿو ٿڪ کان سواء ڪير نه ڇڏي جيڪو ٿڪ ٿو نٿو ڏي ان کي چئو ته واپس مال ڪريو آئون اپيل ٿو. يا مير پپو ٽالپرو پهلوان شيدي هاڻ پهلوان اهي پهلوان ملهار شيدي. واهه پهلوان پهلوان نعيم شيدي نه نه اها عمل ڪندا اها عمل ڪندا اها عمل ڪندا اها عمل ڪندا. نعيم شيدي رئيس غلام حسين نظاماڻي معتبر اسان جو مير پپو ٽالپر ادا واهه پهلوان واهه بس بس شريف او شريف غلام مصطفيٰ کي گذارش آهي نعري کي نعرو اچي پيو نعري کي نعرو مير منير ٽالپر هاڻي مير منير ٽالپر مير پپو.